أرستنا قدوس مسواتي غويتنا يسوع كريستوس زبلي أملاك مسجد قدوس مسواتي غويتنا يسوع كريستوس تنعخا زرخبنا الله معلتي برخت تخون بلالنا يسوع مساخا زرخبتنا معلتي برخت تخون بلالنا هاليلويا إذا معلت زيا نزل عالم كنبارخ عينا نزل عالم كنبارخ عينا قويتا مخنياتو مساخا زرخبتنا معلت سلازخونه تمسجن سلازا معلت زيا قويتا سلازا معلت زيا تمسجن كبرن هبك كلنا أملاخي حج دما قويتا بكلمخا قريبنا لنا مغزابير أملاخي إنه منفس قدوس كترد أن خدق فنا غزابير أملاخي نعنا زخون قال لهم عنتي كتسدلنا غزابير أملاخي نقالينا خب قدا قدنا ختوصانا نقالينا غزابير أملاخي كتفوسنا نقالينا دما ختبرت عنا غزابير أملاخي نقالينا ونكتنغق حنا وأملاخ كم زمصنا يا خي تملسنا بشم يسوع كريستوس نصلي لنا وأملاخ نمنم دلينا أي مسأنا نعخا دلينا قل مسينا هلنا እግዚአብሔር አምላኬ ንማንም ክንረክብ አይመጻናን እግዚአብሔር አምላኬ አቤትካ ምስቅዱሳን ኮይና ንዓኻ ክንረክበካ ግን መጺናለናሞ እግዚአብሔር አምላኬ ንስኻ ድማ ነቶም ዝደልዩኻ ኩሉ ግዜ ትርከበሎም አምላኬ ኻሞ በዚ መዓልቲ እዚ ጎይታ ስለተረኸበና ነመስግነካለና ደጊምና ክብር ንህበካለና ደጊምና ልዕል ነብለካለና ብሽም ኢየሱስ አሜን ሃሌሉያ هاليلويا خبرنا أملاك يكون كمتي أقدم زملكوا قويتا ذهبنا نايلهم معنتي معنا أملاك استمسكنا يكون بزعبا قدوس زغنا مسواتي ناي قويتنا يسوع كريستوس هنا كن رئي أملاك مسجن بزعبا زنا جرزي قويتا قبل بي مسقمته معكم دما شرك بلكم قبل البيت تبعت رخيبة أملاك مسجن كبرنا أملاك يخون ما جمرتاس سلمن تايو مسوات عدليو كنبل نخرينا أملاك مسجن مسوات من تاي عدليو زبل كنرينا عندنا زعبا أبولي كيدان زنبرة مسوات دما كنرينا فصم زخنة مسواتي نايقوي تاي يسوع كريستوس كنرينا أما ودعت على بعينات ودما فرم مسواتو دما خنرينا أملاك استمسكنا يكون سلازي سلمنتاي مسوات خمسة دلة نبذ فترة ملسيلنا اندحر دعاء كيدنا اتحسب أبذ فترة معرف سلسته كن رخبون نخيلنا أملاك مسكن هدي لنا نمنتايو مسوات عدلي وي سلمنتايو إجزاء بهير مسوات زدلي اندحر دايلنا ابز فتره معراف سلسته كيرنا اندحر دارينايو كابت ز فتره معراف كلته بزعبا افاطاطرا سب كنريو نخيلنا كابت ز فتره حدا خا بزعبا ابز افاطاطرا ز فتره اندابله مسمصي دحر ادمن هيوانن مستفطرس እግዚአብሔር ኣብ ገነት ኤደን ምስ አዳምን ምስ ሄዋንን ጽቡቕ ዝኾነ ሕብረት ነይርዎ አምላክ ዝተመስገነ ይኹን እግዚአብሔር ምሰብ ሕብረት ክገብር ስለዝደሊ ከም ተኹላትና ንሪኦ ኩሉ ግዜ እግዚአብሔር እንዳመፀ ምስ አዳምን ምስ ሄዋንን ሕብረት ይገብር ከም ዝነበረ ግዜ ይሕልፍ ከም ዝነበረ ንሪኦሞ ኣብቲ ዘፍጥረት ምዕራፍ 3 ምስ መጻና ሽዑ ሓደ ነገር ኣብ መንጎ ኣትዩ ንእግዚአብሔርን ንሰብን ክፈላለዮም ከሎ ኢና ንርኢ ማለት እቲ ምስ እግዚአብሔር ዝነበሮም ሕብረት ክባላሽ ከሎ እቲ ምስ እግዚአብሔር ዝነበሮም ሕብረት ክባላሽ ከሎ ምኽንያቱ ኃጢአት ኣትዩ አዳምን ሄዋንን ኣብ ኃጢአት ምስ ወደቁ እግዚአብሔር خبرنا أملاك يخون أمونقوم حاتيات مسأتوه كابتي أي تبلعوه استوبهلو سلات فلتوه تاريخ زلل زبلا زلهم استجزينا
كابتي أيت بلعو زتبهلو مسبلعو أتمسك زابير زنبرم حبرت انتاي كخون كله كبالاش يخلو نرق مالتي مستبلاش هو إجزابير كملو مادو مدرب مسول ولا نبى آدمن هيوان المسمى آدمن هيوان أبوته ما يترخون سلمنتاي حتيات فرح سلز جبركا حتيات كتحبة سلز جبركا أفسفروا ما يتصنعون إجزابير مسمى آدم أبي لخا مسبلو دمسخا أبجنة إيدن مسمع خوس ترحي أمه فريه استحباءكو قبل خلنا نرى مالتي تحباءكو مخنياتو كلمة حجي زنبرة جزء آدم تحبي عيفلتني أبز جزء زجن حاتيات سلز جبرو حاتيات كابجز إجزابير سلز فليكا حجز إجزابير سلز رحقكا مستفلا ليو اتزمدنا مستبلا شوي أمونغو أملاخن سبن زنبرة حبرت مستبلا شوي إجزابير كا حيوان سلزخونه إجزابير كا فكار سلزخونه أنتاي كجبر كل إنا نرئي أنتاي زبدة تقال إجزابير كا نعدام نهوانن دبولو غيرو خدنوم يبلنا إجزابير كا نتعرق أنهم كشفن دبولو غيرو خدنوم يبلنا مالت حجي دبولو مالت قربت ويكا خاب قربت زتسرح خدان مالت قربت ويكا خاب قربت زتسرح خداني حجي قربت كهلن دحر كوينو خا زتسوء انسسا الله مالت سلازي اجزابير مسواعتي نايزخون انسسا اقربو نادام الهوانن انتاي كم زغبرهم حفرتهم كم زشفنالهم سلازي مسواعتي كابزي كجمر كله مخنياتو أمونغو إجزابيرن سبن زنبرة حبرت مستبلا شوي زمدنا مستبلا شوي سب كاب جز إجزابير مستحبه وكاب جز إجزابير مسحادمه إجزابير كا حفرتهم متان كشفن مسواتي بسنك حاتيات مسواتي خمزة تجمرة نرئي أبزي زفترة معراف سلسته خبرنا أملاخ يكون سلازي مسواتي عدليو أمونغو إجزابيرن سبن زنبرة زمدنا سلستبلا شوي مسواتي عدليو مالتي حاتيات مسأتوي سب كاب أملاح كم زتفلي رئينا علينا أبزي معراف سلسته أب رومي معراف سلسته دماني قصري عسران سلستن ناي رومي صحافاي انتاي لنالو كلهم حاتيهم كبر أملاح كأسئنا حجي اتقدامن هوانن زغبرو حاتيات اتم معر ادم حاتيات زيغبرو سبات كي تروفو اتحاتيات انتا كغبروم كله كحالفهم كله إنا نرئي مخنياتو كلهم حاتيهم كبري أملاخ سينو اتي زرئي ويدما اتناي دم ناي سب بسنك آدم انتاي كوينو تورساوي حاتيات منم زي غبر خنسو سب حاتيات زي غبر خنسو سب كم تبع آدم استغاغي زي تغاغي خنسو سب زرئ ناي آدم بمخانو تراي اتي زرؤ ويكا اتدومو انتاي كخون كله بلشو كخون كله سلازي كل سب حاتي مالتي كل سب سلازي حاتي كل سب كا مسواعت ادليو مالتي كل سب مسك زابير متعراق ادليو مالتي عندنا إساياس اب 59 كافقد خلتك سافقد سلسته زلو دما كمزي لنا نبي إساياس كا حجي سلمنتاي مسواعت ادليو زبل حسابنا نرئ زلنا انتاي لنا إساياس دما بشم يسوع كريستوس كون ببقى غناخه اعداوكم بدم اصابعكم ببدل رخيصا كنافركم حسوت يزاربا لسانكم كا كفات يناغر الله امو نعخاتكم ناملاحكم امونغهم كوين زفلاليكم سي ابساهم زياده نعخهم ناملاحكم أمونغهم كوينو حبرت كي تجبروا زمدنا كي تجبروا زفلاليكم زلوا انتايو أبساهم سلازي أبسا نسب كابك زابير انتاي جبروا يفعليو سلازي خونا إيو مسواتي عدلي مالتي أملاخ زت مسجنة
ክብርን ኣምላኽ ይኹን ስለዚ ስለምንታይ እዩ መስዋዕቲ ኣድልዩ ንዝብልና ስለምንታይ ቅዱስ ዝኾነ ስጋና ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ኣድልዩ ስለምንታይ ጎይታ ኣምላኽ ክነሱ ጎይታ ክነሱ ንኹሉ ዓለም ብሓይሊ ቃሉ ጸይሩ ክነሱሲ ከምዚ ኸማኹም ኮይኑ መስዋዕቲ ገዛእ ህይወቱ ኣብ ቅድሚ ኣምላኽ ከም ጥዑም ጨና ከም ጥዑም መዓዛ መስዋዕቲ ገይሩ ከቕርበሉ ዘድልየ ምኽንያት እንታይ እዩ ዝብልና ክንርኢ ጸኒሕና ስለዚ ኣብታ ቀዳመይቲ ሓሳብ ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ዝነበረ ዝምድና ወይ ከዓ ሕብረት ስለ ዝተበላሸወ መስዋዕቲ ኣድልዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ኃጢአት መርዝ ስለ ዝኾነ ማለት ኃጢአት መርዝ ስለ ዝኾነ ንሰብ እንታይ ገይርዎ ቀቲልዎ ንሰብ ከዓ ካብ እግዚአብሔር ፈልይዎ ስለዚ መስዋዕቲ ኣድልዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ድማ መድሓኒ ኮይኑ ምምጻእ ኣድልይዎ እታ ካልኣይቲ ሓሳብ ድማ እምበኣር ኣብ መንጎ ኣምላኽን ኣብ መንጎ ሰብን ዝነበረ ዝምድና ምስ ተበላሸወ እንድሕር መስዋዕቲ ኣድሊ ኮይኑ ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ መስዋዕታት እንታይ እዮም ዝመስሉ እንተይልና ከኣኒ ከም ካልኣይ ክፋል ከዓ ንዕኦም ከዓ ትንክፍ ኣቢልና እዮም ክንሓልፍ ኢና ስለዚ ኣብ ብሉይ ኪዳን ህዝቢ ኣምላኽ ወይ ከዓ እስራኤላውያን እንታይ ይገብሩ ነይሮም ኣምላኽ ኣዚዝዎም እንታይ ይገብሩ ነይሮም ኣበጊዕን ኣረውሕን ድበላታትን እንታይ ይገብሩ ነይሮም በብዓመት እንዳገበሩ ኣብ ቅድሚ እግዚአብሔር እንዳመጹ መስዋዕቲ የቕርቡ ነይሮም ማለት እዩ ከምቲ ሕጊ ጎደሎ ዘይብሉ ዓመት ዝገበረ ሙሉእ ኩሉ እንትንኡ ሙሉእ ዝኾነ ዝበሃግ ሓንካስ ዘይኮነ ዕውር ዘይኮነ ዝኾነ ይኹን ጉድለት ዘይብሉ ኣምጽኦም ኣብ ክንዶኦም ነቲ እንስሳ ንመስዋዕቲ ኃጢአት የቕርብዎ እቲ ካህን ከምዚ ገይሩ የተዓርቆም እቲ ሓጥእ ሰብ ኣእዳው ኣብቲ በጊዕ እንታይ ይገብር ይቐመጥ ስለዚ እቲ ኃጢአት ናይቲ ሰብ ናብቲ በጊዕ ይሓልፍ እቲ ንጽህና ናይቲ በጊዕ ድማ ናብቲ ሰብ ይሓልፍ ስለዚ ኃጢአትካ ተሓዲግልካ ይበሃል እቲ በጊዕ ድማ ንመስዋዕቲ ኃጢአት ይቐርብ ስለዚ በኸምዚ ደጊሞም ከዓ ኣብ ዓመት እንታይ ይገብሩ በጊዕ ከዓ የምፁ ምኽንያቱ ዘለዓለማዊ ምንጻህ ክህቦም ስለ ዘይክእል ደም ኣባጊዕን ኣረውሕን ኣጣልን ንሰብ ዘለዓለማዊ ምንጻህ ወይ ከዓ ዘለዓለማዊ ምትዕራቕ ክህቦ ስለ ዘይክእል ኣብ ዓመት ደደጊሞም እንታይ ይገብሩ መስዋዕቲ የቕርቡ ስለዚ ኣብ ብሉይ ኪዳን ህዝቢ ኣምላኽ ወይ እስራኤላውያን በጊዕን ኣራውሕን ይስውኡ ነበሩ ግናኸ ደም ኣራውሕ ኃጢአት ክርሕቕ ኣይክእልኒ ደም ኣብዑርን ኣጣልን ኃጢአት ከልግስ ወይ ከዓ ክርሕቕ ስለ ዘይክእል ኣብ ዕብራውያን ከምዚ ኢልና ኣሎ ናይ ጸሓፊ ዕብራውያን ብዛዕባ ዝነገር እዚ ክዛረበና ከሎ ኣብ ዕብራውያን ምዕራፍ 10 ከይድና እንተሪኢናዮ ካብ ቁጥሪ 1 ክሳብ ፍቕዲ 4 ብምሉእ እቲ ምዕራፍ ኣብ ገዛ እንተንቢብኩሞ ጽቡቕ እንታይ ይብለና ግን ካብ ምዕራፍ 1 ዕብራውያን 10 ካብ ቁጥሪ 1 እንታይ ይብለና ሕጊ ጽላሎት እቲ ዝመጽእ ሰናይ ነገር ከለዎ መልክዕ እቲ ቁም ነገሩ ዘይኮነስ በቲ በብዓመት ኩሉ ሳዕ ዝስውእዎ መስዋዕትታት ነቶም ዘቕርብዎ ኮቶ ፍጹማት ክገብሮም ኣይከኣሉን እቲ በብዓመት ዘቕርብዎ መስዋዕትታት ነቶም ዘቕርብዎ ሰባት እንታይ ክገብሮም ኣይከኣልኒ ፍጹማት ክገብሮም ኣይከኣልኒ ግናኸ ኣብ ዓመት እዩ ብኡ መዘከርታ ኃጢአት ዝኸውን ከምዚ እንተ ዘይኮይኑሲ እቶም መስዋዕቲ ዘቕርቡ ሓንሳእ ካብ ዝነጽሁ ኣብ ሕልንኦም ደጊም ኃጢአት ካብ ዘይህልዎምሲ ካብ ምስዋዕዶ ኣይመዓረፉን ነይሮም ይብለና ከንጽሆም ዝኽእል እንተ ዝኸውን ኣብ ሕልንኦም ዕረፍቲ ክህቦም ዝኽእል እንተ ዝኸውን ነይሩ ነነሻዕ ካብ ምስዋዕ እንታይ ምገበሩ ነይሮም መዓረፉ ነይሮም ግን ነነሻዕ ክስውኡ ኣድልይዎም ምኽንያቱ ደም ኣራውሕን ደዓውልን እንታይ ክገብር ኣይክእልኒ ዘለዓለማዊ ምንጻህ ወይ ዘለዓለማዊ ምድሓን ወይ ድማ ዘለዓለማዊ ምትዕራቕ ምስ እግዚአብሔር ከምጽእ ኣይክእልኒ እቲ ቁም ነገሩ ደኣ እንታይ እንተይልና ጽላሎት ወይ ከዓ ምሳሌ ወይ ከዓ ንኢየሱስ ክርስቶስ ዘመልክት እዩ ዝነበረ ኢየሱስ መጺኡ መስዋዕቱ ኮይኑ
ዘለዓለማዊ ምንጻሕ ዘለዓለማዊ ምድሓን ወይ ከዓ ምስ እግዚአብሔር ዝነበረ ብሰንኪ አዳምን ሔዋንን ዝተበላሸወ ዝምድና እቲ ሕብረት ዝተበላሸወ መታን ንዓና ናኡ ክመልሰና ንሱ ክመጽእ ምዃኑ ጽላሎት ወይ ከዓ ናብ ኢየሱስ ዘብጽሑ ዝነበሩ መስዋዕትታት ደኣምበር ንሰብ ፍጹም ምድሓን ክህብዎ ኣይክእሉን እዮም ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኣብታ ፍቕዲ 4 ከምዚ ኢልና ኣብ ዕብራውያን 10 ዘንብብ ዘለኹ ማለት ደም ኣብዑሩን ዲበላታትን ሓጢአት ከርሕቕ ኣይከኣለን ደም ኣብዑሩን ዲበላታትን እንዳክገብር ኣይከኣለን ሓጢአት ከርሕቕ ኣይከኣለን ግዝያዊ እዩ ግዝያዊ ሓጢአት እዩ ዘርሕቐልካ እምበር ዘለዓለማዊ ሓጢአት እንዳክገብረልካ ኣይክእልኒ እንተዘይ ኮይኑስ ካብ በብ ዓመት መስዋዕ እንታይ ምገበሩ ነይሮም ማዓረፉ ነይሮም ስለዚህም ዘይዓርፉ በብ ዓመት እንታይ የድልዮም ነይሩ በጊዕ ወይ ከዓ ዲበላ ወይ ከዓ አረውሕ የድልዮም ነይሩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚህ እንታይ እዮም እዚኦም ዘመልክቱ ነይሮም ኢና ንብል ዘለና ንኢየሱስ ክርስቶስ እዮም ዘመልክቱ ነይሮም ኢየሱስ ክርስቶስ ክሳዕ ዝመጽእ ኢየሱስ ክርስቶስ መጽኡ ገዛእ ህይወቱ ኣብ ቅድሚ ኣምላኽ በጃ ብምሕላፍ ንዓና ዘለዓለማዊ ምንጻሕ ዘለዓለማዊ ምትዕራቕ ዘለዓለማዊ ምድሓን ከምጽኣልና ከም ዝኽእል ዘመልክቱ እዮም ነይሮም ኣምላኽ ዝተመስገነ ይኹን እዚ ብርሃን እዚ ንብዙሓት ኣይበርሃሎምን ኣሎ ንብዙሓት ኣይበርሃሎም ክሳዕ ሕጂ እንታይ ይገብርለው ከምኡ ይገብሩለው ነገር ግን ወይታ ኣብ መስቀል እንታይ ኢልዎ እዩ ተፈጸመ ኢልዎ እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን እትኡ ዝነበረ መስዋዕትታት እትኡ ዝነበረ ስርዓታት ኩሉ ኢየሱስ መጽኡ እንታይ ገይርዎ እዩ ተፈጸመ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ እቶም ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ መስዋዕትታት እቶም ኣብ ምዕራፍ 12 ዘጻአት ዘሎ ብዛዕባ ፋሲጋ ዝነበረ እቲ በጊዕ ኩሎም ንመን እዮም ዘመልክቱ ነይሮም ንኢየሱስ እዮም ዘመልክቱ ነይሮም ኣምላኽ ዝተመስገነ ይኹን እስራኤላውያን እንተሪኢናዮም ካብ ግብፂ ክወፁ ከለዉ ዘቕረብዎ ወይ ከዓ ዝሰውዎ በጊዕ ካብቲ ስጋዊ ሞት ኣድሒንዎም እዩ ካብቲ ዘለዓለማዊ ሞት ግን እንታይ ገበሮምን ኣያድሓኖምን ዳሩም እዮም በብዓመት ብድሕሪኡ እንታይ ዝገብሩ ዝነበሩ መስዋዕትታት ዘቕርቡ ዝነበሩ ስለዚ እቲ ኣብ ዘጻአት ምዕራፍ 12 ዘቕርብዎ መስዋዕቲ ንሱ ንኢየሱስ ዘመልክት ወይ ከዓ ናብ ኢየሱስ ዝሕብር ኢየሱስ መጽኡ ጎደሎ ዘይብሉ ሓጢአት ዘይብሉ ኣበር ዘይብሉ ንጹህ ኮይኑ እንታይ ከም ዝገብረና ካብ ዘለዓለማዊ ሞት ከም ዘድሕነና ዘመልክት እዩ ዝነበረ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ዘለዓለማዊ ሞት ካባና ከም ዝሓልፍ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ምክንያቱ ሽዑቲ ስጋዊ ሞት ሓሊፍዎም ንዓና ግን ብሳላ ናይ ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ዝኾነ መስዋዕቲ እቲ ዘለዓለማዊ ሞት እንታይ ገይርና እዩ ሓሊፍና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ክብረና ኣምላኽ ይኹን ዘለዓለማዊ ህይወት ረኺብና ኢና ድሓር ክንሪኦ ኢና ዮሐንስ ከምዚ ኢልዎም ዮሐንስ መጥመቕ እንታይ ኢልዎም ኣሎ ኣብ ዮሐንስ 1 ፍቕዲ 29 ከምዚ ኢልዎም ንኢየሱስ ክመጽእ ከሎ ምስ ረኣዮ ኣምላኽ ዝተመስገነ ይኹን እቲ ዒንቱ ዝተኸፍተ ሰብ ከምዚ ኢልዎም ንጽባሕቲ ዮሐንስ ንኢየሱስ ናብኡ ክመጽእ ከሎ ረኣዮ እሞ እንሆ ሓጢአት ዓለም ዘርሕቕ ገንሸል ኣምላኽ ወይ ከዓ እንሆ ሓጢአት ዓለም ዘርሕቕ በጊዕ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ንኹሉ ሓጢአት ዓለም ከርሕቕ ዝኽእል ገንሸል ኣምላኽ ቅዱስ መስዋዕቲ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘድልየሉ ምኽንያት በጊዕ ኣምላኽ ኮይኑ ምምጻእ ዘድልየሉ ምኽንያት ገንሸል ኣምላኽ ኮይኑ ምምጻእ ዘድልየሉ ምኽንያት ኩላ ዓለም ወላታ ሓጢአት ኣይገብርኒ ትብል ወላታ ኣይሕሱኒ ትብል ወላታ ኣይዝሙኒ ትብል ወላታ ኣይሰርቕኒ ትብል ወላታ ኣይሰትኒ ትብል ኩላ ኣብ ሓጢአት ጥሒላ ነይራ ዝሓይሽ ዝበሃል ኣይነበሮን ሰብ ብናይ ሰብ ኣጠማምታ ብሰብ ናይ ሰብ ኣረኣያ እከለ ኣይዝሙኒ እከለ ኣይሰትኒ እከለ ኣይሰርቕኒ ተባሂሉ ዝሓሸ ነገር ክኸውን ይኽእል ግን እቲ ዘርኢ እቲ ደም ናይ ሰብ ብሰንኪ ኣዳምን ሔዋንን እንታይ ኮይኑ ብኩል
ካብ ኣምላኽ ዝረሓቐ ስለዝነበረ ኩላ ሰብ ኣብ ሓጢያት እንታይ ኮይና ነራ ጥሒላ ነራ ኩላ ሰብ ዘለዓለማዊ ሞት ይግባኣ ነይሩ ኩላ ሰብ ዘለዓለማዊ ፍርዲ ይግባኣ ነይሩ ስለዚ ዮሐንስ እንታይ ኢሉ እንሆ ሓጢያት ዓለም ዘርሕቕ ገንሸል ኣምላኽ ዝተመስገነ ይኹን እስኪ ንጎይታ ክብሪ ሃብዎ ብሓቂ ክብርና ኣምላኽ ይኹን ብዘላ ዓለም ኣብ ሓጢያት ኣትያ ነራ ብዘላ ዓለም ብሓጢያት ተወሒጣ ነራ መውፅኢ ኣይነበራን ኢየሱስ እንተዘይመፅእ ኢየሱስ መፅኡ ኣብ ክንደና ገዛእ ህይወቱ መስዋዕቲ እንተዘይቕርብ ኩሉ ሰብ ስፍሩኡ በይ ነይሩ ሲኦል ነይሩ ኣምላኽ ግን ሰናይ እዩ ኣምላኽ ግን ፍቕሪ ስለዝኾነ ኣምላኽ ግን ሕያዋይ ስለዝኾነ ኣምላኽ ግን ብሩኽ ስለዝኾነ ነቲ እንኮ ዘፍቅሮ ወዱ ኣብቲ መስቀል ቀራንዮ ሓዲግ ሰማይ ሓዲግ ምድሪ ጠልጠል ብምባል ናትና መርገም ናትና ስቃይ ናትና ፀርፊ ናትና ሕፍረት ናትና ውርደት ብምውሳድ መወዳእቱ ኸዓ ሞትና ብምውሳድ ንዓና ካብ ዘለዓለማዊ ሞት ኣድሒንና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እንታይና ክንርኢ ፀኒሕና ኣብቲ ቀዳማይ ክፋል ስለምንታይ መስዋዕቲ ኣድልዩ ንዝብል ሰብ ኣብ ሓጢያት ስለዝወደቐ ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ምፍልላይ ስለዝኾነ ትዝነበረ ሕብረት ስለዝተበላሸወ መስዋዕቲ ኣድልዩ ካብ ዘፍጥረት ምዕራፍ 3 ርኢናዮ ማለት እዩ ኣብዚ ካልኣይ ሓሳብ ድማ ኣብ ብሉይ ኪዳን ዝነበሩ መስዋዕታት ክንርኢ ፀኒሕና እዞም መስዋዕታት እዚኣቶም ድማ ጽላሎት ወይ ከዓ ናይ ኢየሱስ ክርስቶስ ዘመልክቱ ኢየሱስ ክሳዕ ዝመጽእ ዝነበሩ መስዋዕታት ዳ እምበር ንሰብ ፍጹም ምድሓን ክህብዎ ከም ዘይክእሉ ስለዝኾነ ከዓ ዓመት ደደጊሞም መስዋዕቲ ይገብሩ ከም ዝነበሩ ኢና ርኢና ማለት እዩ ሳልሳይ ክርስቶስ ፍጹም መስዋዕቲ እዩ ፍጹም ማለት ኣበር ዝበሃል ዘይብሉ ንጹህ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ብጀካ ኢየሱስ ክርስቶስ ንጹህ መስዋዕቲ ንጹህ ደም ከቕርብ ዝኽእል መልኣኽ ይኹን ጥዑይ ዝበሃል ሰብ ይኹን ቅዱስ ዝበሃል ሰብ ይኹን ስለዘየለ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ግን ፍጹም መስዋዕቲ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ፍጹም ንሰብ ናብ ኣምላኽ ከቕርቦ ዝኽእል መስዋዕቲ ፍጹም ንሰብ ምስ ኣምላኽ ከተዓርቆ ዝኽእል መስዋዕቲ እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ክብርን ኣምላኽ ይኹን ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ካብ ኩሉ ሰብ ዝተፈለየ ስለዝኾነ ስለምንታይ ፍጹም መስዋዕቲ ኮይኑ ናይ ኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ካብ ኩሉ ሰብ ዝተፈለየ ምክንያቱ ኩሉ ሰብ ናይ ኣዳም ዘርኢ ናይ ኣዳም ሓጢያት ሓሊፍዎ ስለዝኾነ ኢየሱስ ግን ናይ ኣዳም ዝበሃል ሓጢያት ዘይብሉ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ካብ ኩሉ ሰብ ዝተፈለየ ስለዝኾነ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ እንታይ እዩ ፍጹም መስዋዕቲ እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ካልኣይ ናይ ኢየሱስ ክርስቶስ ፍጹም መስዋዕቲ ዝኾነ ሓጢያት ዘይብሉ ኢየሱስ ኣሜን ዶ ኩላ ሰብ ሓጢያ ኢየሱስ ግን ሓጢያት ይብሉ ስለዝኾነ እቲ ናቱ መስዋዕቲ ምስ ኣምላኽ ከተዓርቀና ዝኽእል ኣምላኽ ዝተመስገነ ይኹን ምክንያቱ ኣምላኽ ምስ ሓጢያት ርክብ ስለዘይብሉ ካልኣይ ከዓ ኢየሱስ ክርስቶስ ጉድለት ዘይብሉ ኩላትና ሰባት ጉድለት ኣለና ሚእቲ ዝበሃል ሰብ የለን ኢየሱስ ግን ሚእቲ ካብ ሚእቲ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ጉድለት ዝበሃል ስለዘይብሉ ናይ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ፍጹም መስዋዕቲ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሳልሳይ ድማ ናይ ኢየሱስ ክርስቶስ ፍጹም መስዋዕቲ ዝኾነሉ ኢየሱስ ክርስቶስ ፍጹም ቅዱስ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ብቅዱስንኡ ዝመስሎ ዘይብሉ ብቅዱስንኡ ዝወዳደሮ ስለዘይብሉ ንመስዋዕቲ ናይ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ኣቦ ሰሚርዎ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሃሌሉያ እቲ ክንዳኻ ዝቐረበ መስዋዕቲ ናይ ኢየሱስ ክርስቶስ እቲ ክንዳኺ ዝቐረበ መስዋዕቲ ናይ ኢየሱስ ክርስቶስ እቲ ክንዳይ ዝቐረበ መስዋዕቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ተቐቢልዎ እስኪ ንኣምላኽ ክብሪ ሃብዎ ይሕዋቲ ብሓቂ
كم رابع عيدما نا يسوع كريستوس فصم مسواعات زخونه له مخنيات يسوع كريستوس نصح سلا زخونه حدث وي زن دق نستيو مبزحتو كحار ساخلو اب غزي حرسن وي زخونه حدغا زغاطو مسب وي بزخونه يكون مخنيات دم واحد اندحر دا اهليو دم اندحر دا ابرومي انتاي لولو ات بغبرو خصدق زدلي مليسو نعو انتاي يخونو عدا يزخونو نا يسوع كريستوس دم كن املاح زتمسغنه يكون فصم نصح سلا زخونه اب قلم املاح قبلات غبرنا يخيل نعنا خنصحنا يخيل املاح زتمسغنه يكون سلازي يسوع ترايو نحاتيات عالم انت خغبر زخيلنا نبزلنا كرحق زخيل املاح زتمسغنه يكون اب ابراويان معراف 10 خمسي زبل صحف الله ابراويان 10 كلاتنا اندحر اوصينا كم انت بزبلكو زي ابراويان فلاي زي 10 9 غدتات اندحر اب غزا امبيبكمو بطعمي صبق غير اخر داكم كمزي زبل صحف الله اندادلكم خلكم متان غزي يقطب كمزي بلاب ابراويان 10 بز فقاد الزيلو بز فقاد الزي بتحنسا نحوارو زاكل اتسوء مسواتي سغا يسوع كريستوس تقدسنا علنا املاح استمسغنا يخ انتايلو حاده بفقادو حاده كا خايغددو بفقادو كالاي حنسائل اتناي بولي كدان مسواتات انتايلنا نيرنا ابا عمتي زدغاغ نا يسوع كريستوس مسوات كن قدماي بفقادو حاده خايغددو كالاي نجر حنسايو سالساي نجر كا نحوار سكن حوارو تقدس ابل نحوارو تقدسنا هنا املاح زتمسغن يكون حنسا يل بقى حنسا نحوار املاح زتمسغن يكون بزي مسوعات سغا يسوع كريستوس تقدسنا علينا يلو املاح زتمسغن يكون كبرنا املاح يكون سلازي يسوع كريستوس مصيو اتي فصم زخونه مسوعاتي اب املاح قبل زخونه مسوعاتي حنساء نحوارون بفقادو بسغو غيرو انتاي غيرنا قدسنا اب املاح قبلات كنكون غيرنا اتي زتبلاشو زنبره حبرت مس املاح كنحبر غيرنا املاح زتمسغنا يو نابوتانا نابت علامات زتفطرنالو املاح نسب كفطر خلو بمسلون بملكعون غيرو فطرو يزبل املاح زتمسغنا يكون نابت مسلتي نابت ملكعتي انتا غيرنايو مليسنا املاح زتمسغنا يكون كبرنا املاح يكون هاليلويا اب قدماي قرنطوس 5 دما كمزي لنا الله فقد شوعته ገንሸል ፋስጋና ማለት ክርስቶስ ተሰውይ እሞ ከምቲ ዘይሙፁ ጻት ዝኾንኩም ሓድሽ ብሕቕ ምእንቲ ክትኮኑ ነቲ ኣረጊት ማይ ብሕቕ ኣጽሬኾም ኣውፅኡ ገንሸል ፋስጋና ማለት ክርስቶስ እንታይ ኮይኑ ተሰውይ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ብፈቃዱ ተሰውይ ሓንሳኢ ተሰውይ ንሐዋርኡ ኸ ተሰውይ ስለምንታይ መታን ንዓና ናብ እግዚአብሔር كقربنا حج نحنا ناب እግዚአብሔር ቀረባይና አምላክ ተመስገነ ይሁን አምላክ ቀረባና እዩ ንሕና ኻና በእግዚአብሔር ቀረባይና ታምኑ ወዲኹም ነዝኻን ቀረባና አይምሽ ቀረባይ ኢለካ መዝሙር አለ አምላክ ተመስገነ ይሁን በቃ አቅሪቡና አምላክ ተመስገነ ይሁን ገንሸል ፋስጋና ንሕና መኒ ክርስቶስ ሓንሳኢኻ نزل عالمي خا نحواري خا دحر دغيم كمتناي بولي كيدان ببعمت زسوا مسواتي ايدلني املاح زتمسغنا يكون مخنياتو قدس زخونه مسواتنا يسوع كريستوس فصم زخوننا يسوع كريستوس مسواتي حنساءن نحوارون نصح حاتيات زيبلو ابر زيبلو قدس زخونه مسواتي سلازقربه امين دو كبرنا أملاخ يكون بدبرنا أملاخ يكون تزيد الله خانسي
كم تماريام أب إجر قويتها خوينا سقيلا تاي تقبر نيرة تسمع نيرة أملاخ استمسجنا يخون كبرنا أملاخ يخون سلازي أبزي بزحات مريمات اللهم مالتي أملاخ استمسجنا يخون كل حد يقوم نابتين مبال حد يقوم كوفي لهم كاب قويتهم كاب منفس قدس زمهارو أملاخ استمسجنا يخون أملاخ قاز زمهار لبي يزدلي أتانا ما ودعتها انتاي تبلينا خنري حجي فرمس وعده قداميت حساب سلمنتاي مسواعت ادلي رينا كلايت حساب نايبلو كدان مسواعت رينا سالسيت حساب فصوم مسواعتي نا يسوع كريستوس رينا حجي خا فرم مسواعته اتفرم مسواعته نعناس انتاي املاح استمسكن يسوع تسوي اب كندانا انتاي فرئنا رخينا كبرنا املاح يكون بمسرت قال እግዚአብሔር هاليلويا بمسرت إفسون حدا شوعته كم زي زبل صحف الله إفسون حدا شوعته كم زي زبل صحف الله بشي ميسوس كون ببقى بو بدمو مدحان مالت كم تهاب تتصقو حدقت حاتيات اللون بمخنيات مسواتنا يسوس كريستوس انتاي رخيبنا انتاي ربحا رخيبنا نحنا حدقت حاتيات رخيبنا أملاخ زتمسجنا يقول اسكي حاتياتو زت حد قول له سيف يسكبل حاتياتهم زت حد قول لهم سباتنا نحن أملاخ زتمسجنا يقول سقي لي يكون مسواتنا يسوع كريستوس تسوي يسوع مالتي سلازي كابت حد قدامي بمخنيات مسواتي نا يسوع كريستوس زرخبنا ينتايو حدقت حاتيات رخيبنا أملاخ زتمسجنا يقول حاتياتهم زتحد قلهم هزبينا قدوس هزبي لنا ناي እግዚአብሔር هزبي حري ولده ناي منግስት ክህነት ስለዚህ ቀደም አይረብ ሓንታ ይረክብና ንብላለና ሓጢያት ተሓዲግልና ከምቲ ብዝሒ ሃብቲ ፀጉ بمخنيات مسواتي نا يسوع كريستوس بمخنيات قدوس مسواتي نا يسوع كريستوس حدقت حاتيات زرخبنا حزبينا املاح زتمسجنا يكون كم حاتياتهم زتحد قالهم سبات كوينا خنمالالس يغبانا املاح زتمسجنا يكون حاتياتهم زتحد قالهم سباتينا كبرنا املاح يكون كلاي مس املاح زتعرقنا حزبينا أملاخ استمسكنا يخ سكانة مس أملاخ تعريقه يفعل نحنا مس أملاخ عروقاتنا أملاخ استمسكنا يخون مس أملاخ نحنا تسلئي يفعلنا مس أملاخ باسي يفعلنا نحنا مس أملاخ عرق سلزلنا مس أملاخ سلام علينا آمين دو اسك سلام علينا مس أملاخ بولو سلام علينا مخنياته زتعرق أسف كل جزء انتهى له سلام عليه زتعرق أسف سلام زي بيقولوا سب من مخاونة فلتره بأس زلوا سب ولا بزي مدري رأيه بأس زلوا سب سلام زبهالي يقولوا كم تزلوا سب سلام زبهالي يقولوا مخنياتو آية عرقنا يا أملاخنا عناس اللي زتعرقنا نحنا انتهينا سلام زلنا سباتنا أملاخ زتمسكنا يقول سلام علينا أنا مس أملاخ السقم قال سلام عليكم مس أملاخ كبرنا أملاخ يقول مس أملاخ بود بيسوع كريستوس سالا قدوس مسواتنا يسوع كريستوس مس أملاخ زتعرقنا سباتنا مس أملاخ سلام زلنا سباتنا أملاخ مسجن هاليلويا أنا كوا عليل كتب له قال تتصبيكم تعريقكم يوم زبل زينا أكوا حيزلكم مسي هاليلويا كم عرق زحقس نجار يلن كم سلام زحقس نجار يلن على ما هو كذا أتيا زلاكو عرق سلزين لي تفلتون يوم عرق أنت زيلو هو كذا له قوسله عرق أنت له سلام الله أملاخ زتمسكنا يخون مس كله مسك أملاخ تعرقنا أنا مس كله سبق آخر عراقي يقبعنا يا حواده مس كله سب فك مس كله سب بسلام كنبر فقد أملاخي مس كله سب كنعرق نعنا إذا عشنا سلزي مس أملاخ
زتعارقنا سبات أمونغونان أمونغو أملاخن حجن تاي زلو سلامي زلو سلامي مريت بك سلامي كله خبرنا أملاخ يقول سلا يسوس سلا قدوس مسوعتنا يسوس كريستوس سلامي مريت بك بتقلنا دقسنا نحضر بزي سقعت نوفر أملاخ زتمسجنا يقول بزي سقعت نمالالس مخنياتو مس أملاخ تعريقنا هنا أقول ليس معرف حدا كم زي لله أقول ليس معرف حدا فقد عسرة خمسة زبل صحف على بشم يسوسكم بباء بو بدم مسقول غيره سلام مسجبر خاء نتأمدر زلون أو سماي زلون زبلة كله نرأسه تعريق وعي تأمين ده نرأسه نتأ أو سماي زلون أمدر زلون أملاخ بقدوس مسوات النايسس كريستوس غيره نقول سب تعريق وعي أي تردون كوز هزبن بر كل سب أملاخ كوا تعريق وعي كم تعرقوا جن أملاخ هيفدت أن مالتي نحنا جن إجابير عندنا سل زخفته مس أملاخ كم زتعرقنا زترد الناس سباتنا أملاخ زي مسجنا يقول كل سب مس أملاخ تعريق وعي مغنياتو يسوس نخلو علم نتبع آدم زرع آدم زلوا بعدام حتى زخون سب نخلو سب كدحنيو قدس مسوعته أم مسكال زغربة مالتي سلزي قدامي نتبع انت عنا رئينا حدقت حقات قالنا أملاخ زتمسجنا يخل أملاخ بدم يسوس كرينا خلو اتأمس كل زفسسدم اتأمس كل زتقرص السجو نعنا متان حاتيات كحد قالنا وابو زقبروا ايفلطون يمو بدلهم ويكا حاتياتهم انتهي تقبر لهم ابتا مسكل كوين بقى حدا قول لهم ويكا اي تحزل لهم حاتياتنا زتحد قالنا حزبينا املاخ زتمسجنا يخل كلا اي تخا مس املاخ زتعرقنا حزب سلازخنا مس أملاخ سلام علينا مس كل حزبها سلام كهلونا يجبؤ ناي سلام سباتنا كنكون زلنا سلامنا عرقنا نعلم كنرئيا يجبأنا أملاخ زتمسجنا يخل كم زتعرقوا كم سلام زلوهم سبات كوينا خنمالالس كلنا عالم كأخوانا تقدحوا نجر الله نحن أنتي نقبر سباتنا نقدح سباتنا يا حواتي نقدح سباتنا كل سبب يزقد حكا كل سبب ذنببا دبداب بإنا يلب أولس ترى كل سبب ذنببنا نعم كل سبب يزقد حنا سلذي سلام ندحر دار إنا يوم ناف سلامكم وسيم سلامكم كل سبب يزدن لي حوات سلامنا ندحر دار إنا يوم عرقنا ندحر دار إنا يوم عالمك قد حنائم كبرنا أملاخ يخون زقدح هيوت كهلونا زقدح سلام زكافل سلام أملاخ زتمسجنا يخون سالساي كا بقدس مسواتنا يسوع كريستوس درخبنا يو ربحة حدش هيوت كارخينا أمين بكريستوس نحن انتهينا حدش فطرتنا أملاخ زتمسجنا يخون إنه كله اتبولي حليفه نخلو نجر انتهى قبر الله خيلو قويتا أحدث الله أملاخ زتمسجنا يخون حدش تسفى ويكا حدش هو زرخبنا عنا أملاخ زتمسجنا يخون أبكالاي كورنثوس معرف حمش تفقد 10 شوعات 5 زبل صحف الله سلازي حدا أوكا بكريستوس أنت عليو أنا بكريستوس زلنا حزبينا أملاخ زتمسجنا يخون سلازي حدا أوكا بكريستوس أنت عليو نسو حدش فطرة إيو إسكاني حدش فطرة يبولو أملاخ زتمسجنا يخون بكريستوس زلو نسو حدش فطرتي أملاخ زتمسجنا يخون أتبولي حليفيو إنه كل حدش كل أملاخ زتمسجنا يخون كبرنا أملاخ يخون نحنا بكريستوس يسوس حدش فطرتنا كابت حدا زرخبنا يربح 5 سايدما أتبولي حليفوس نحنا حدش فطرت بكريستوس أملاخ زتمسجنا يخون حدش فطرتنا أبت منفساو عالم كنرأى خلنا حدش فطرتنا
ባህ ንብል እንብህግ ፍጥረትና አምላኽ ዝተመስገነ ይኹን ክርስቶስ ዘለና ፍጥረት መንፈስ ቅዱስ ዘለና ፍጥረት አቦን ወልድን መንፈስ ቅዱስን ስላሴ ዘለና ፍጥረትና ንሕና አምላኽ ዝተመስገነ ይኹን ኣብቲ መንፈሳዊ ዓለም ክርኢና ከለዉ ንብህግ ፍጥረትና ክብርና አምላኽ ይኹን رابعين ناي مودعتان دما لالنا نحنا نايتن ساعة سباتنا أملاخ زتمسجنا يخون موتنا عين ترفنينا يسوس ميتو أي ترفن نموتن نسيئلون نحيلون انتاي غيروا سعيروا وي أملاخ زتمسجنا يخون سلازين تاي رخيبنا حدش تسفى نايتن ساعة دما رخيبنا أملاخ زتمسجنا يخون قويتا خمزي لوا أبي يوحنس 11 زلو فقدي عسران حمشن كم زي زمن صحف الله يسوس كا بلا تنسان هيوتن أنا إيه اتباع إذا أمن أنت ما تأوكا بهوت كنبري أملاخ زتمسجنا يخون سلازي كم رابع ربح حز رقمنا يو نحنا انتاينا نايتن ساعة سبات إنا أملاخ زتمسجنا يخون يسوس تنسي إسلا زخونة نحنا خا بكريستوس زلنا حدش فترة زخونا حدقت حقيات زرخبنا مس أملاخ زتعرقنا حدش تسفى زلنا ناي تنسى تسفى دما رخيبنا إنا أملاخ زتمسجنا يخون كبرنا أملاخ يخون سكعل تقعد هبون غويتا أزو كله روحاتات زيسي من يهبكا تمهير كاي آيتم صونيخا بعليت كاي تم صونيخا ببقعت كاي تم صونيخا أملاخ زتمسجنا يخون يسوس جن بقع خينو نبقعتهم داي غيرناي آتيوناي أملاخ زتمسجنا يخون كبرنا أملاخ يخون سلازم بار أزي كاب كونلنا نحنا خنتاي نجبر قالوا مش وريتا نملس سبات كنكوني جباناي بكريستوس زخوننا كله نريد صنيحنا قدس مسواتنا يسوع كريستوس نعنا انتاي روحاتات كم ذهبنا انتاي فرخم زمصالنا نريد صنيحنا أملاخ زتمسجنا يخون أملاخ كابانا زدليخ أحد نجرال نعوز بقع هيوت كهلو هانت زي أملاخ نعنا كابانا زدليع نعوز بقع هيوت نعوز خبر هيوت كهلونا أملاخ زتمسجنا قالوا كله تخفيلي أملاخ زتمسجنا جن مس أملاخ عرق خمزلو ومسبات حدقت حاجات كم زرخوا بسبات حدش هيوت كم زرخوا بسبات كوينا أفز مدري خم تقدمنا زبلنا يو نعلم زقدحن زرقن هيوت ندحر أهلنا نيسوس زخبر هيوت ندحر أهلنا نسنتايو وانجيلي أملاخ زتمسجنا كبرنا أملاخ يخون اسكخاب زلنا يحافك نبلينا أملاخ مسجن هاليلويا هاليلويا اسكبز منفس زي نتسأل بحقي أنا نعوز خبر هوت على الندو هاليلويا هوتي كميلون دامر مرنا يسوع سنعي كل خوين الليل قدس مسوأته